اري دوست ڪلهه پنهنجي ٻليء کي سنان پيو ڪرايان مري وئي ويچاري. ايئن مست سنان ڪرايومانس پوء نچوڙيومانس ته ايئن ڪري مري وئي. اري اڄ پيٽ خراب آ سنڀالي ويهجانء دوست. ابي ڀڙوا پنهنجي تپيلي ۾ هنگڻ نٿو اچئي يا. اري اهو منهنجو پپو آ ڇڏيس هن کي ڇڏيس ڇڏيس هن کي. نٿو ٻڌين پيو ڇڏيس هن کي لڙائي ڪندين اچ اچ کا چماٽ. هل هل پپو هل گهر هي نه ڇڏيندئي ماريندئي توکي. ۽ پپا آيو آيو ۽ پپا اهو ته پٺيان ٿو پئي هل. دوستو مون کي راهول گانڌيء تي پورو پورو ڀروسو آ. هو هڪ ڏينهن منهنجي سيٽ تي ويهي ڪري ئي رهندو. ڀائو توهان جي صحت جو راز ته ٻڌايو آخر ڪندا ڇا آهيو فٽ رهڻ لاء. ڏس دوست مان فٽ رهڻ لاء کائيندو گهٽ آهيان ۽ هنگڻ وڌيڪ ويندو آهيان. مان چانهه پاڻي ڪيان، روٽي کاوان يا ناشتو ڪيان. ڦڪي وٺڻ بلڪل نه ڀلجندو آهيان. ان سان ڇا ٿيندو آهي ڪچرو فاسٽ صاف ٿي ويندو آهي. معنيٰ ويهه ۽ تاتڪالڪ رزلٽ. هل ڀڳت پيمينٽ ڪڍ ڦٽاڦٽ. پئسا ته ويئي تنهنجا ٻڍا جيڪو ڪرڻو هجئي ڪر. انهي ماء کي پئسا کائيندين تون هاڻي. گولي کا تون هاڻي پٽ. ڏس ممي توکان به ننڍو هاٿي. مان هاٿي آهيان. اري ڀاء ڇا ٿيو؟ اري يار توکي چيو مين هڪڙي سائيڪل بچي آ ان کي سنڀالي ڪري رکجان لاڪ لڳائي رکجان کڻي ويا ڀڙوي جا رنڙا. ڪٽي سٽي هڪ سائيڪل بچي هئي اها به کڻي ويا بکاري جي اولاد.